سلام تخاتلتي مايكي ميديا لما أنتي حادثانتا حيزلكم قريبا لخو قدمي مجماري سابسكرايب لايك مقبار كي ترسعو سناي مكتتال دكتور أسقدوم جنود 32 عمد حاكميو بتتمحرلو أب حدا نايقل حكمنا بمحكامن بممحرن يسرح هيران عدي أمد واحد تجيرولن أب تحكمنا تلا على الهيران مسدعة أب تحكمنا بزت حتى عنحيت دكتور أسقدوم كابتتو حالة من أسي عيناخت مكل أيك علتن ود سب كما يجيرو كل نجر تعدلك خوني خيل كتبل نتزيد دالو فتاري كم زد دالو جيرا حسبت أسقدوم نسرحو زلو خبري تسأبايو حموماتن ملعلتن ززراربلو تحت النقو زخلو تدماميرو سلو لاديتات حسبو حيل جنكت زقنسلا حسابا ناب أسقدوم بمخانو نبرا أسقدوم بعلترا زخونا معلتي رئايت صقبون أنتا تيرقب قبت تتأمتو كلو زقبرو نجر يقرم أنا برا حدا معلتي شدشتا زخونو تمحرو هزو ناب حمومات زدق أسولو خفلي يمتز بمغتز علوون أراد حزو من زدق أسو حمومات كام مجمرتا جميرو دمق بزبالة سلامتا إدوم جبيتو سلام النابلة إنان نقاقو حمن كما يلوق أنزا خبل يطيقهم اتم تحكمتون كابك أنزوهم كواتسونا مكرو كمسيلهم تحاني يخبلو يملسولو بتعمل تبقيلو مات وحدي تجبر اللومبوتا يري كابقون نابتم تمهارو جازو عزربلو حتو شويبل اتم تمهارو كجلسو يفتنو ددحريهم دما بعلو بدنبي زرزيرو يردعم هيران أسقدوم كسابنا بديعة زمتز كهاتز تتصبيو ناب آخبت صح كلتا سلستا سب كترفو تلو لبا بحيل يوقع ناب آبتحو أشي ولاديت كميالوا إلو مسك حتى جنا كتملسلو ناموكرت تنفاسا يقرارت أسقدوم فتصوم تيستوعلا ناب أرات زحزا أديا دنن إلو كميلوا يبرتعلو عدو إلو نخالقوت كم زقبروم إدو ساددو سلام يبلن عدا هيرانوون بزتحاتا دمزي دحاني يودي كبلا يملسا حزس حشوانيو قسلخن كميالو أسكا كنرئيلو يريان هيران حرمت لبا زسم عيمسل استنفاسا وحت أبلا تريو أسقدوم كلهم حمومات ريوم نس ودأ توسخي زادلي مدحانيت ننرستات صحيفو نابكالي نايتحكم تقفلي يخيد حد زهيران كتكتلو تجمرمو ماليسا تملس حد زدما رحق إلى نابتخالي ناي حمومات كفلي تخيد دحرزي نخلتا معالتي عيمتزن ينافقا لما أنتي مستمحرو تمتيو دحر خلتا معالتي زمتز دما مسترنياتات نرس نبرا أسقدوم مستوم نرستات كمتزتلو كم تتلمدا نتحكمي سلامتا يقرب لك خمو زمتو حدا حقيم أيكونن نايت حكمتي إرج أبيتهم سلام كبلو زتخدنوو أنسولا نمقلعون صوفت ويدما قلاب كم زقبرو هيران أستوعلت اتم دخاتر أزي بمقبارهم تخكل كخونو يخقلو يوم أسقدوم أزي بزي مقبارو قنا بدعمي فاتيعتو حدا معلتي كالي دكتور تمحارو حيزو مزا نحدا تحكمي كحكمو عززو اتتمحرايون الشيلو
መመርመሪኡ ሒዙ በቲ ተሐካሚ ብጸጋም ምስኮነ እቲ ዶክተር ተቆጣዐ ጌጉኡ ተረዲእዎ ብድሕሪት እቲ ተሐካሚ ዜሩ ናብ የማናይ አንፈት ኮነ ዳሜራ ድዩ መሲሉካ ሰብኣይ ትዘሮይሉ ቲ ዶክተር መሊሱ ተቆጣዐ እቲ ተምሃራይ ኣብ ግንባሩ ረሃጹ ድንጋጹኡ የርኢ ነበረ ሄራን ኣስገዶም ተዝኾን በዚ መንገድ ድዩ ጌጉኡ ክነግሮ ነይሩ ክትብል ሓሰበት ሓደ መዓልቲ ክልተ ተሐከምቲ ሒሽዎም ዓራት ለቂቆም ከዱ ብናቶም መተካእታ ካልኦት ክልተ ሕሙማት ተተክኡ እታ ሓንቲ ታይ ከም ዝሓመመት ሄራን ኣይትፈልጥን እቲ ካልኣይ ወዲ ግና ወዲ 23 ዓመት መንእሰይ እዩ ኣብ ጸጋመይቲ ደረቱ ብጥይት ተወቕዐ መንእሰይ ነበረ ንሱ ብዘይ ምቁራጽ ተቃጸልኩ እናበለ የእዊ ብዙሕ መድሓኒት ይወሃቦ ቃንዝኡ ግና ከብርደሉ ኣይከኣለን ሙሉእ መዓልቱን ለይቱን ተቃጸልኩ እናበለ ሓደረ ሕክምና እናተገበረሉ ዋላ ተኾነ ብስቃይ ክልተ መዓልቲ ኣሕለፈ ዶክተር አስገዶም ከምቲ ተለመደ ተምሃሩ ሒዙ መጸ ልክዕ ከም ኩሉ ሻቡ ካብ መጀመርታ ክጅምር ክብል ተሎ እቲ መንእሰይ ተቃጸልኩ ክብል ሰምዖ ብቐጥታ ናብቲ መንእሰይ መጺኡ ሕክምንኡ ካብቲ ቆልዓ ጀመረ አስገዶም ሕማም ናይቲ መንእሰይ ምስ ፈለጠ ኣብ ቁስሉ ዝቋጸሮ ደም ኣውጊዱ ካሊእ መድሓኒት ወጊእዎ ክልተ መዓልቲ ሙሉ ድቃስ ነቲ ዝሰዓነ ሰብ ንኽድቅስ ገበሮ ትመንእሰይ ምስ ተበራበረ ኣብ ገጹ ዕረፍቲ ይረአ ነበረ ካብቲ ሆስፒታል ዝወጻሉ መዓልቲ ክቐርብ ተሎ ክትፈርሕ ጀመረት ሄራን ኣዲኣ ሕማመን እናቐነሰ ስለ ዝመጸ ኩሉ ሓሳባታ ስለ አስገዶም ኮነ ሓደ መዓልቲ ናይ ተሐከምቲ ጉብኝት ገይሩ ምስ ወጸ ደድሕሪኡ ተኸቲላቶ ናብ ካሊእ ክፍሊ ከኣቱ ክብል ሓደ ሰብ ጠጠው ኣበሎሞ ዶክተር ሓደ ግዜ ጥራሕ ናብ ክሳዱ ዘሎ ሕበጥ እናርአዮ በጃኻ ዶክተር ምሸት ናብ መጥዋሕቲ ከኣቱ የሞ ምናልባት ንህይወተይ የስግአኒ ዶ ይኾን ክብል ጠይቆ ዶክተር አስገዶም ቢኢዱና ነኸአ ምንም ዘፍርሕ ነገር ከም ዘየለ ነገሮ እዚ ኩሉ ሄራን ናርኤት ነይራ ካብ ዝመጺው ዘይተባሃለ ንብዓት ቢዕንታ ወረደ ብፍጥነት ንብዓታ ጸሪጋ ናብ ወላዲታ ተመለሰት ወላዲት ሄራን ካብ ሕማመን ተገላጊለን ስለ ዝነበራ ኣብ ዝኽልተ መዓልቲ ውሽጢ ውፃ ምብሓለን ከም ዘይተርፍ ዝፈለጠት ሄራን አስገዶም ዋላ ተርኡ ተዘይኮነ ኣብ ዝኽልተ መዓልቲ ናስገዶም ክትሪኦ ደለየት ከም ዘይመጽእ ግና ትፈልጥ ነበረት ከምቲ ዝፈረሐቶ ካልኦት ሓኸይም መጽዮም ወላዲት ሄራን ሪኦመን ጽባሒቱ ንገዛ ከም ዝኸዳ ተነጊሩወን ዝወሃብ መድሓኒት እውን ኣብ ገዝአን ኮይነን ክወስዳ ወሲኖም ከዱ ሄራን ኣብቲ ሆስፒታል ትጸንሐሉ መዓልቲ ሓደ መዓልቲ ጥራሕ ተረፈ ዋላ ብጽባሒቱ አስገዶም ተርኡ ስለ ዘይኮነ ኣይመጸን ነብሳ ተንጠልጠለት ብጽባሒቱ ተኸፋፍሎ ዘለዋ ነገር ናኸፋፈለት ካብቲ ሓደ ክፍሊ ናብቲ ሓደ ክፍሊ ብዝኸደት ቁጽሪ አስገዶም ከም ዘሎ እንዳረአየት ክፍሊታ ቀጸለት ሃንደበት ፊት ንፊት ተትረኽቦ ታይ ከም ትብሎ ግና ኣይትፈልጥን በዚ ሕዚ ደጊመ ዘይክሪኦ ይኽእል ኢላ ዝበለጸ ናፈቐት ኣብ መወዳእታ እውን ዶክተር አስገዶም ታይረኤቶ ቂር እንዳበላ ምስ ወላዲታ ናብ ገዛ መንገዲ ጀመራ እቲ ሆስፒታል ምሰዲኣ ለቂቐን ክወጻ ተለዋ ንብዓታ ናሸገራ ነበረ ናብ ገዛ ምስከድኩ ክርስዖ ኢላ ተስፋ
ገይራ ነይራ ኣስገዶም ግና ከምቲ ዝሓሰበቶ ክርሳዕ ዝከኣል ኣይኮነን ዝስማዓ ኩሉ ንመሓዛኣ ነጊራታ ድሕሪ ሰሙን ተታሒዘን ናብ ሆስፒታል ኣምርሓ ኣዲኣ ናብ ዝደቀሳሉ ክፍሊ ኣትያ መተሓማሚት መሲላ ንዶክተር ኣስገዶም ተጸበየቶ ክትኸርተላ ተርኡ መዓዝ ምዃኑ ዘኪራ ነበረት ኣስገዶም ግና ተይመጸ ተረፈ ዝሓሰበቶ ተይተሳኽዐላ እናኸፋኣ ናብ ገዝኣ ተመለሰት ሃንደበት ተርኡ ተቐይሩ እዩ ዝኾን ኢላ ብጽባሒቱ ንበይና ሆስፒታል ከደት ኣብቲ መዓልቲ ዋላ ኣስገዶም ኣይመጸን ሄራን ስለ ዝስማዓ ነገር ንመሓዛኣ ምስ ነገረታ እዚ ፍቕሪ ዘይኮነ ምድናቕ ወይ ስምዒት እዩሞ ቁሩብ ተዓገሲ ትርስዕዩ ኢኺ ክትብል ተዛረበታ ብኡልክዕ ኣጓላት ተፈቒርና ክነፈቅር ተለናዩ እምበር ኣፍቂርና ንፍቕሪ ክንጠይቕ ከቢድ እዩ ክትብል መለሰትላ ክልተ ሰባት ድማ ንምፍላጥ ዝቀራርቦም ነገር የድልዩ ከምቲ ትነግርኒ ዘለኽ ግና ምስኡ ብምንም ነገር ኣይትራኸቡን ንኣብነት ፊት ንፊት ረኺብክዮ ንበል እሞ ከም ተፍቅርዮ ነገርክዮ ንበል ካኡ ንሱ ታይ ክብለኪ ይኽእል ምኽንያቱ ኣይፈልጠክን ክትብል ነገረታ ሄራን ስቕበለት ብጣዕሚ የሽግር እዩ ስለዚ ብገዛ መስመርኪ ሓዚ በለታ መሓዛኣ ሄራን ግና ነስገዶም ክትርስዖ ተፈተነት ኣይከዓለትን ተነኣሰ ኣብ ሓደ ቦታ ክበጽሓለኒ ክትብል ናብ ቅድሚት ኣምረሐት ድሕሪ ብዙሕ ጻዕሪ ኣብቲ ሆስፒታል ዝሰርሕ ሰብ ደልያ ረኸበት እሞ ናይ ኣስገዶም ስልኪ ረኸበት ብተፈላለየ ሰዓታት ደጋጊማ ደወለትሉ ኣየልዕልን ተስፋ ኸይቆረጸት ሕዝውን ደጊማ ሞከረት ኣየልዕልን ሄራን ተሓላለኸት በተህልኽ ኮይና ከዛርበካ ይደሊ ኢላ ሚሴጅ ገበረትሉ ድሕሪ መጽሓፋ ሓደ ክልተ መዓልቲ ኣሕለፈ ግና ኣይመለሰላን ዝበለጸ ተበሳጨወት ዓርሳ ምስ ዝተውዕለት ሄራን ከንፈራ ደሪቑ እዩ ጸጉራ ተመሰቃቂሉ يعبد دي زلخو ختبل نمجمرتا ግዜ فرحت محزاء نهيران مسستو علتا قرصا انت داء زي فليطا مجناقا خم زي تقارص فلطت هيران تحلفو زلا حسابن ጭንቀትን مسستو علت كميم غيرا رخيباتو كتزراربو كم زلوا كتحجزا كم زلوا محزاء وسنت دايما أسجدهم كدليا ناب هوسبيتال كدا كركب أي كعلن تحرب زحمة لاي نحن تنرس دكتور أسجدهم إيلن تأيقعا شمو حدش كم زيكونا مسنا جرتن كمتي تريو أزلخن تو هوسبيتال عبييو بزحات دخاتر اللو نمن كتأيق الكنيلا زوريا من لاشا كتري جمرت كاو كالي دكتور مزا كمي دكتور مكونن بلتو سيستر كمي لوا إنا تتصادفة كحلف كبل إذن قلعت دكتور أسجدهم دالينو أنيران بلتو فطنتو تيكنسا إنا تقعزة دكتور أسجدهم أب عرفتي أيزولو كبل تزاربا هيرانون معسكم زملس تتطيق اللي كتبل تأيقتا اتا نرسون أي رح أنيل كديخي إلى فتنيلا كيدا ناتو دكتور تختلتو حدا دقيقة بزي ملأ دقيقة اتا نرس تمالي سامتت دكتور أسجدهم بقد سالي زلو معالتي أول زملس أي مسالنن بعالت جزء سلز ولدت عرفت وطيو زبل زلو بلتمو اتا نرس ناب سرحا كدت هيران ازم السمعت لباب إيدا دقفا كفلت محازعة رحق إلا سلز نبرت نم سمعتو نجر أي نبرن
ናብ ሄራን ምስ መፀት ሄራን ንብዓታ ብምዕጉርታ ይወርድ ደንጊፃ ታይኽ ሰሚዕኽ ክትብል ጠየቐታ ሄራን ግና ካብታ ነርስ ዝሰምዐቶ ምድጋም ኣብያ ኣብቲ መዓልቲ ሄራን ንብዓታ እንዳፍሰሰት ናብ ገዝዓ ኸደት ሄራን ዝደለየቶ ነገር ብጻዕራ ክትረክብ ከም ትኽእል እርግፀኛ እያ ግና ናይ ኣስገዶም ነገር ከምኡ ኣይኮነላን ፍቕሪ ስንፍና ይኹን ጥንካረ ለውጢ ዘየምፀሉ ክኾን ዝኾን ዘይክኾን ዝቐሪ ነፃ ሓሳብ እዩ ሄራን ግዘባላ ተወሰደላ ናብ ባዕላ ምምላሳ ኣይተረፈን ኣስገዶም ናይ ሰብ እዩ ሄራን ሕዚ ኣምላኽ ምስ ዝበሎ ብሓደ ትነብረላ